السلام عليكم التلاميذ ديال الأولى بكالوريا. اليوم إن شاء الله on va corriger un nouveau examen. On va corriger aujourd'hui un contrôle. C'est l'évaluation numéro 1 اللي فيها la boîte à merveille. C'est un extrait de roman autobiographique La boîte à merveille avec les questions. Alors الهدف من هذا الامتحان هو أنكم تستعدوا. كاين اللي دوز صراحة الامتحان رقم 1 وكاين اللي كيكون لي بروف ديالهم معطلين يقدر يستافد منه. بصراحة كنستسمح انه جا الفيديو معطل، ولكن ان شاء الله on va le régler tout ça, on va rectifier plus tard. Alors هذا évaluation numéro 1 niveau première baccalauréat lycée ديال 11 janvier. alors ما عليناش في الليسي، حنايا همنا هو ليكستري غادي نعلمكم كيفاش تجاوبوا. الهدف ديالي هو انكم تعلموا التقنيات ديال الاجابه. داكوغ. الوغ نفترضوا ان هذا اكزامان ريجيونال تحط لكم في شهر 6 ان شاء الله. دخلتوا لقيتوا الاكزامان ريجيونال داير بحال هكا. كيفاش غادي نتعامل مع هاد لي كيستيون؟ داكوغ. الوغ اول حاجه ليكستري غتنساه، ما غتقراه ما والو. غادي تقول لي لا ديك القضيه ديال نقرا التكست بزاف د الخطرات باش يتوسخ ليا في راسي، نسى نسى نسى. شوف معايا كيفاش غادي نتعاملوا مع لي كيستيون. اول حاجه غادي نبدي نجاوب على هاد البروميير كيستيون اللي هي فيها لا فيش دو ليكتور اللي ساهله. نون دو لوتور، تيتر دو لوفر، جونر دو لوفر، دات دو بوبليكاسيون. هادي كيفاش انا ما عرفش لوفر، ما عطيني حتى انديس على لوفر، كيفاش غادي نعرف ان لوفر اللي محطوطه لي؟ عندك جوج ديال لي زانديس. بروميير انديس هو انك تمشي تشوف لي بيرسوناج، تمشي تقلب على لي بيرسوناج. و دوزيام انديس هو انك تشوف لي كيستيون. لي كيستيون تقدر تلقى شي حاجه كتفرش الرومون، ما لقيتيش 100% تلقى في لي بيرسوناج. الوغ البيرسوناج هانتوما كما كتشوفوا. انا عرفتها غير من الفيديو الشهيره ديال لابواط لو سوار كنت دور لي ريش دون لور شورت كوفرتور اكسيتيرا. الوغ on a ici voilà on a ma solitude كدل على سيدي محمد الاول كيعلم الوحده. هي سيزون بيتي كارسون سيزون. الوغ ها هي اونسي رحمه، ها هي قناوه اي لي تي فويونت. الوغ سي لا بواط ا ميرفاي. الوغ غنبداو دابا نجاوبو على كيستيون 1. nom de l'auteur la boîte à merveille. titre de l'œuvre non pardon nom de l'auteur c'est Ahmed Sfraoui. titre de l'œuvre c'est la boîte à merveille. genre de l'œuvre roman autobiographique. date de publication je pense 1954. alors deuxième question عاودو تأكدوا من لا دات حيت ما بقيتش عاقل، مي جو بونس انها 1954. deuxième question comment appelle-t-on la littérature à laquelle appartient cette œuvre? alors غادي خصها تكون تصور معنا هاد ليفالياسيون 4 points très très facile cadeau. alors la littérature اللي قراناها هي la littérature maghrébine d'expression française. alors احنا دينا 2 points très très facile. situer le passage par rapport à l'œuvre. alors هادي كاين اللي كتخلعو، راه ما بقاش كتحط في لي ريجيونال ولا كيتحطوا لي كيستيون شوا ملتيبل و بيان كيستيون فري او فو. الوغ هنايا قال لهم سيتيي لو باساج، معليش بارابور ا لوفر. كيفاش تسيتيي لو باساج؟ هنايا ما عندك كيفاش دير لا سيتياسيون دو باساج. علاش؟ حيتاش معروف على لا سيتياسيون دو باساج كدير ديك الاحداث اللي كانوا قبل من هاد ليكستري. هنايا هاد ليكستري كما كنعرفوا انها البدايه ديال لا بواط ا ميرفاي. الوغ غادي تقول سو باساج إلي au début de l'œuvre ou bien la situation initiale de l'œuvre d'après le schéma narratif. ou bien تقول له هاد الجملة هادي ce passage vient dans le début de l'œuvre de la roman La boîte à merveille où le narrateur Sidi Mohamed il va présenter où il habite. et alors c'est Dachouefa, les locataires de Dachouefa, etc. alors qu'une question très très facile. 4. Où habitait le narrateur? alors le narrateur il habite où? il habite à Fès. alors تقدر تقولوا à Fès هذه المدينة فين كيسكنوا، ou bien
à la maison de voyante. Alors, da chouefa, la maison de voyante, pardon. B, quel est le métier de son père? Alors, toujours, on est dans des questions qui est très très facile. Le métier de le père, M'allim Abdeslam, elle est tisserand. D'accord? Alors, très très facile. 5. Pourquoi le narrateur ne dort-il pas? Alors, هنايا je pense تخلو معنا l'extrait غادي نبداو نجاوبو غير من l'extrait. Alors voilà علاش نقلبو علاش le narrateur il ne dort pas. تصوروا معايا شحال جاوبنا على 4 questions بلا ما نقراو واحد الآن l'extrait. عليها هاهي 2 عليه 2 4 2 6 7 8 وجاوبنا على 8 بوان. هادشي عاد ما دزناش على l'extrait. Alors pourquoi le narrateur ne dort-il pas? نشوفو. Le soir, quand tout dorment, les riches dans leurs chaudes couvertures, les pauvres sur les marches des boutiques. Où sont les porches des palais? Moi, je ne dors pas. Alors سطر لي على هادي. Moi, تصور معايا هاد الأستاذ من الطيبة ديالو من الطيبوبة ديالو التعامل معاهم. سطر ليهم على الجواب. هاي Je ne dors pas. Je sens à ma solitude. هاي voilà. Et l'encense tout le poids. Ma solitude ne date pas d'hier. Alors أول جواب اللي أونغرا مسطر ليهم عليه قال لهم ياكو بصحتكم لي كادو 2 بوان فاصيل. الوغ غادي تكتب هاد الريبونس لي اونغرا داكوغ لي بالنوار. الوغ il ne dort pas à cause de sa solitude. كنعرفو انا سيدي محمد il souffre de sa solitude. la solitude هي الوحدة. الوغ ندوزو لا كيسيون 6 la voyante du rez-de-chaussée était adepte de quelle confrérie? الوغ لا فوايونت هي الشوافة اللي كتسكن في rez-de-chaussée السفلي. شنو هو الكونفيري اللي كانت كدير؟ اجي نشوفو لا فوايونت فين كيدوي عليها. Je vois au fond d'une impasse que le soleil ne visite jamais. Un petit garçon de 6 ans dresse une piège rattrapée. Alors, alors aussi, voilà, nous habitons d'Al-Chouefa, la maison de la voyante. Effectivement, au rez-de-chaussée, habite une voyante de grande réputation. Des quartiers les plus éloignés, des femmes de toutes les conditions venaient le consulter. Elle était voyante et quelque peu sorcière. كانت شوافة وواحد شوية ديال السحر كدير سحرية هي. adepte de la conférence. alors voilà شوف معايا مثلا نتايا لا تفقه شيئا في اللغة الفرنسية غتبقى تشوف غير لي موكلي. الوغ ها انت شفنا كونفيري هنايا رجعنا حنا لقينا كونفيري بقينا غير كنقراو لقينا كونفيري. غادي تكتب هاد الجواب تقول له il adepte la confrérie de Gnawa Jean de Gouinet. داكوغ وبارك عليك تقول له لا كونفيري دو غناوة وهي ديتي ان بوان. داكوغ الي تري فاسيل. بي et à quoi ça donne chaque mois. alors غادي تمشي تقلب على chaque mois شنو قالو فيه. alors voilà elle s'offrait une fois par mois. Voilà, elle s'offrait une fois par mois une séance de musique et de danse nègre. غادي تكتبها له هنايا وهي ان بوان. très très facile. alors voilà question 7 et 8 هذه لا لونغ كما قلت لكم ان لا لونغ كتكون عليها 2 بوان حتى هي. هنايا غير كونترول كونتيني كيكونوا لي نوت زوينين بزاف. اما الريجيونال كيكون كلشي بحساب. alors تبعوا معايا تنوصلوا لي ريجيونال ونشرح لكم. قالوا transformer cette phrase au discours indirect. alors عطانا هاد لا phrase في le discours direct غادي نترانسفورميوها discours indirect. le professeur m'annonça est-ce que tu seras absent demain. alors شنو هادي le professeur m'annonça est-ce que tu seras absent demain. alors voilà شنو كنشوفوا عندنا هنايا كنشوفوا عندنا واحد الكيستيون. داكوغ الوغ باش غادي نديرو الديسكور ديريكت ديريكت وي indirect. alors le professeur m'annonça غنحيدو الكيومي افيك كيل البريزون. هنايا عندنا البريزون غادي يولي امبارفي qu'il était ce que tu seras absent demain. alors هادي هي لا phrase du discours direct. très très facile. Quelle est la figure de style qui domine la phrase soulignée en double.
الوغ غادي نشوفو لا فراز سوليني اون دوبل. إلي هو فين هي لا فراز سوليني اون دوبل؟ دون لو تكست ولا عطاوها لينا؟ معرفتش صراحة، مبانتلياش. بلاتي فراز سوليني اون دوبل إلي هو مبانتلياش قاع. او ماي جاد صاحبي. الوغ اتون نقلب على هاد لا فراز، معرفتش. اتون دون لا فراز سوليني اون دوبل. وي جو بونس هادي اللي مسوليني. هما عطاهم جواب وسوليني عليها. Moi, je ne dors pas, je sens ma solitude, il en sent tout le poids. Ma solitude ne date pas d'hier. الوغ قالك انا كيهز بالتقلي عليه كامل. الوغ انا سيدي محمد باين لا فيغور دو ستيل سيت اون ايبربول، بالغ باش انه يعبر على الوحده ديالو. قالك ما كنعش كاع، هو شحال ما طارا غينعس حيتاش باقي صغير. جو سون ما solitude et je sens tout le poids، كيهز الحمل ديالها كامل. الوغ سيدي محمد il fait une hyperbole, la figure de style c'est l'hyperbole. 9. Relever 4 mots relatifs à la, c'est quoi? À la voyante. C'est très très facile. Alors, 4 mots. Voilà chouefa, voilà gouiné, voilà gnewa, voilà aussi sorcière, voilà yetrouadna, voilà aussi les Gamberi. Alors, 4 mots. بارك علينا، c'est très très facile. حد الآن شحال باقي 20. 18 très très facile vraiment. Préférez-vous vivre seul ou avec les amis? Justifiez votre choix. Alors, question هذاك دوم عند الأستاذ عاوتاني. 2 points très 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 facile. هذاك évaluation ديال 20 sur 20. Alors, préférez-vous vivre seul ou avec les amis? Alors, تصور معايا هادي عليها 2 نقاط. هادو هما اللي كيكونوا في لافي بيرسونيل. غادي تقول غير je préfère vivre avec les amis ou bien je ne préfère pas، غتاخد 1 point. عاد تقولوا لا جوستيفيكاسيون اللي هي 1 point. جوستيفيي مثلا toi tu préfères vivre avec les amis alors car je peux créer des relations avec eux et des relations de foot, de malgré activité, d'accord. Alors qu'on a dit évaluation numéro 1 ديال première année baccalauréat. alors j'espère l'explication تكون مزيانة، و كنتمنى الا كنتو استفدتوا من هاد ليفالياسيون. تشجعونا بواحد لايك اي بارطاج افيك فوز امي. الوغ ان شاء الله نتلاقاو في فيديو جديدة وفكرة جديدة. كانت معكم لاشين ديال فرونسي افيك ادم.